السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ First class. تازے تازے پکوڑے روزے واسطے گھن ونڄو، کھولو تازے پکوڑے۔ ماشاءاللہ، کیا ہی بات ہے۔ ٻیا ٹھیک ہے؟ طبیعت ٹھیک ہے؟ او سر، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ اپݨا، تیرا نام کیا ہے؟ باسط خان، کیا حال ہے؟ گوشت کیویں لئی پئیں؟ پر لکھا 490۔ جیویں توں، جیویں توں۔ اچھا، اتھاں بݨا رہنی صحیح ہے۔ ککڑیں وی جھلی پئی ہیں، تازہ گوشت۔ فریش بݨنی۔ سݨاؤ ٻیا، ٹھیک ہو؟ اے پکوڑے بݨانا پیا ہیں۔ صحیح ہے۔ ٻیا کیسے بݨے پئے؟ سموسے وی ہن۔ روزے واسطے مقصد ہے سموسے وی گھندن، چپس وی گھندن۔ تے اے ٻئے پکوڑے ہیں۔ واہ جی واہ، کیا بات ہے۔ اے توں کیسے گھنݨ آیا کھڑیں؟ توں ایویں آیا کھڑیں؟ اچھا۔ اے کولر بھرا تے روزہ کھلݨ شام کوں تاں؟ صحیح ہے، صحیح ہے، افطاری۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کیا ہی بات ہے، کیا ہی بات ہے۔ ہیں، ککڑیں وی اندروں ستیاں لاتیاں۔ ہاں، ٹھیک ہے، بہترین ہے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ روزے واسطے تازے پکوڑے۔ واہ جی واہ، باسط خان، ٻیا باسط خان۔ اے کیا ٹماٹر وصلے رکھی پئیں؟ صحیح ہے، جیویں توں۔ واہ جی واہ، کیا بات ہے تھوڑی، ہیں؟ اے تاں ٻہوں بہترین ہے سر۔ اتھاں کنڈے تے تول کے ݙیسو۔ صحیح ہے۔ کڑھائی چڑھ ڳئی ہے۔ واہ واہ، واہ واہ۔ واہ جی واہ، کیا بات ہے، ہیں؟ یا پتہ ساکوں ݙاہنیاں نال۔ ہیں، بس ہاں۔ پکوڑے۔ آؤ سر۔ آؤ سئیں۔ سموسے گھنݨ آئے ہو؟ نہ، میں چکر لاوݨ آیا نا۔ چکر چکر؟ چکر چکر لاوݨ آیا۔ روزہ ہی ہے؟ روزہ گھر رکھیا، بخار ہے یار۔ بخار ہے؟ بخار۔ ہاں تو بخار تے روح تے کشے نہ ݙیسی، روزہ رکھݨا چا۔ میں بخار ٹھیک ہوتا تھا۔ ٹھیک ہوتا ہے بخار؟ ٹھیک ہوتا ہے۔ اچھا، پہلے یعنی کہ ٹھیک ہے میں۔ پہلے ٹھیک ہے، نہیں بخار تھا۔ صحیح ہے، صحیح ہے، بہترین ہے۔ تازے پکوڑے، ماشاءاللہ، ہیں۔ پکوڑے یار، روح ݙیوے تو کہوں۔ روح نہیں ݙیندے؟ بخار ہے۔ وہ تو میں آہدا پیا بخار ہے، روح کشے نے نہیں تو روزہ رکھیا۔ ݙینہہ بخار تھا۔ صحیح ہے، صحیح ہے، واہ جی واہ، کیا بات ہے۔ یار، ݙینہہ بخار تھا۔ ݙینہہ بخار تھا۔ چلو، آؤ۔ اساں روزے واسطے گھندے ہیں سر، پکوڑے گھندے ہیں، سموسے والی ہک ݙو گھندے ہیں، چپس فی الحال نسے گھندے، چپس۔ کیویں سر؟ سموسے کوئی پکوڑے ساکوں ݙیو روزے واسطے۔ باسط خان۔ جی ہاں۔ اے کیا لئی کھڑے ہوئے باسط خان ݙو؟ ہیں؟ گیس مہانگا ہے۔ گیس مہانگا ہے؟ توں شودا رونا کھڑے۔ نہ کر۔ واہ جی واہ، گیس دے پچھے مہانگا تھیندا رہندے۔ جی باسط خان، ویری گڈ، باسط خان، ویری گڈ، بہت اچھے۔ باسط خان، جی۔ اے کیویں سموسے ݙو کیویں لئی پئیں ویسے؟ اے 40، 50 روپے تقریباً ہن۔ 40، 50 روپے سموسے ہن؟ جی ہاں۔ ݙو 50 روپے دے ݙو سموسے، یعنی 40، 50 دے۔ جی ہاں۔ واہ جی واہ، پکوڑیاں کیویں پا اے؟ اے بھائی تقریباً 100 روپے پا ہے پکوڑے۔ 100 روپے پا ہے، جیویں توں، جیویں توں۔ سموسے ٹھیک ہے نا، ݙو 50 روپے دے، صحیح۔ جی ہاں۔ جیویں مہنگائی دا حساب ہے نا، اوں لحاظ نال ٹھیک ہے۔ ہیں؟ ہکو چڑھدے؟ توں کوئی گھن ڳئی؟ روزہ تے رکھدا نہ ہے توں۔ روزے رکھ تے تیکوں پتہ لڳے نا۔ ویسے طبیعت تیری خراب تھی ٻیٹھی ہے، جے تیکوں تھیا کہ بخار ٻیٹھے۔ کیویں بھائی؟ جی؟ جی ہاں۔ اچھا، واہ، باسط خان، واہ، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اے چورن ہے، اے اتے ٻور ہے۔ جی، چورن۔ جیویں توں، جیویں توں، چورن اتے ٻور کے کرارا تھی ونڄے، یعنی کہ جی ہاں۔ چورن ٻور کے کرارا۔ واہ واہ، کیا بات ہے، کیا بات ہے، کیا ہی بات ہے باسط خان، کیا ہی بات ہے۔